السلام علیکم گلیں چاروکاں، چون ات شما؟ جوڑ ات، وش ات؟ امید کناں کہ شما جوڑ وش بیت، اللہ شمارا وش بکنتی۔ اچھا گلیں چاروکاں، مسقط ءِ توکا اومان ءِ مترہ بازار شما اشکتا؟ جی او گلیں چاروکاں، اودا استی سائیں زاہد ءِ دکان، اودا باز زبردست چیز اتکگا اور مزنی ہبر چی اے؟ اور مزنی عید ءِ مزنی آفر آرتا سائیں زاہد ءَ۔ باز زبردست چیزاں گلیں چاروکاں، دیر مکنے، شما پش کپیتاں، دستے چوڑیک، آرے سٹ، سرے کیٹ پٹی، گوشے بالا، پادے پانزی، جگے ٹاسنی، باز وشی وشی چیز اتکگاں اور برویتا وزٹ بکنیتا، جلدی دیر مکنیتا ورنہ پش کپیتا۔ امید ہے کہ شما رویتا، ہمیچو مسقط توکا مئے چاروک استاں، شما جلد سے جلد برویتا، مزنی آفرے، پش مکاپینے وتارا۔ ما تو تی واسا لوٹائینتگو، لیکن شما بھی لازم برویتا۔ اور مزنی چی مزنی ہبر، اگر منی نام بھی شما اودا گرتا اور 50% شما ڈسکاؤنٹ توکا سجی چیز رسی۔ دکان اگر شما نئیستا، اسکرین ءِ دیما پیداکی دکان ایڈریس اور سائیں زاہد نمبر۔ تو اشی توکا کانٹیکٹ کنے، رابطہ کنے تا شما جلد سے جلد برویتا، وزٹ بکنے تا، باز زبردست چیزاں پش کپیتا۔ مزنی آفرے، مردم پشتا میٹی۔ سلامت بات تا، دیر مکنے تا، جلدی برویتا۔ اللہ۔ السلام علیکم گلیں چاروکاں، چون ات شما؟ جوڑ ات، وش ات؟ امید کناں کہ شما جوڑ وش بیت، اللہ شمارا وش بکا۔ اچھا گلیں چاروکاں، مرچی ما پدا لوکیشن ءِ سرا اتکگ رستگ۔ مرچی جو ایپیسوڈ ءِ نام استی جویریہ لوکیشن۔ تو ایشی چہ باز وشی فنی ویڈیو ہے، ماشاءاللہ کامیڈی۔ تو ما سجی ہمدا اتکگ رستگی مرچی اور ڈائریکشن مئے ماجد چنگاری دیگ ءَ، مئے مین کریکٹر۔ ادا اشتاتا بھی چر سمجھینگ ءَ انت اور حسن کیمرہ سرا، کیمرہ فوکس کنتی۔ اور ما شمارا دیمترا پیش دارن کہ حسن میسج بھی زیری۔ اور مرچی کمو جلدی جلدی مشی ما شوٹ بکنی، ما در بیں۔ روچ سائق بھی بیگی اور ما زانا کہ شما یہ چیزا شکایت بھی کنتا، لیکن مئے مجبوری، ما چے کنی، شوٹ بھی کنگی، انی چر سائگی، روچ نیستی۔ پدا اچانک روچ بھی در کئیتی۔ تو سجیں چہ ساری ءَ ما حسن ءِ کمنٹس ءَ زیرے، میسج زیرے، تو یہ چی بعد گڑا ما شمارا دیمترا پدا شمئے گوما شرے شرے شمارا او لوکیشن بھی پیش دارنی اور مردم بھی پیش دارنی شمارا۔ حسن۔ السلام علیکم، گلیں چاروکاں، امید کناں شما جوڑ وش بیتا۔ مرچی کہ مئے ایپیسوڈ جویریہ دلریشے برات۔ کہ مرچی مارا باز دلریش کا، منچوی دلریشے۔ انچو بھی میں دل پر۔ مرچی مارا موسم کمو دلریش کتا، بلے چے کنی، نی شوٹ وا کنگی۔ کنگی یا۔ انی چا روچ درت۔ مرچی روچ روگئے کائیگے۔ کاش میں کمپلین ہے پہلا میں وت گوشے کہ میں ایشی روچ درت نا۔ جمپ۔ روچی۔ روچ درت نا۔ ہمیشی حسن تی کمنٹس دا تو مروی ماما گل حسن چی کمنٹس زیرے۔ ہاں ماما۔ السلام علیکم گلیں چاروکاں۔ مرچیگیں مئے ایپیسوڈ ءِ نام استے جویریہ دلریشیں برات۔ بے شک۔ نی ما چارے نی مئے چے پیم مئے دلا ریش کا، نی ما ایشیا چے چے پیم تچے۔ او، اگر تچے یا وت تچی، یا وت تچی یا ما تچے۔ چلو صحیح، تا ماما باقی ہمیشہ ما شوٹ اسٹارٹ کنی یا ڈائریکشن دیگے تو نعیم ءِ کمنٹس زیرے۔ آ ما نعیم، ماجد نعیم۔ تو ساری السلام علیکم گلیں چاروکاں، شما چون ات؟ وش ات؟ امید کناں شما جوڑ وش برابر بیت۔ ہمیشی مئے اتکگ لوکیشن ءِ سرا، اسٹور ءِ نام سجن شما را گوشتا جویریہ اونوارے دلریشی برات چے بلے ہمیشی صحیح۔ اور ما امید کنی ما وش کار بکنی صحیح، اور کامیڈی بھی فنی بھی بچارتی، شما را باز مزہ بھی کیتی۔ بازی است دلوارے، دلوارے چے میں تپانے دلریشی مردم ایسے جو مردم دلا ریش کننتے نا۔ اناں تو روچے باری چے گوشگ لوٹے، موسم باری چر پدا روچ درت؟ موسم بھائی استے وشی، موسم وش، لیکن ہمیں کار خراب ہے، نہیں اللہ کارا کائے دا چشن کا داش کت کا، ما داش کت نہ کائے، روچ بھی ہے کہ سائیڈ بھی بہ گئے نا۔ بے شک۔ نہیں باری ما چون محنت کرنے چی حساب مشے بنے، بلے مرچی ما انچو زانی ما باز تکلیف ہے تو کا بچے کہ روچ سائیڈ بہ گئے نا۔ ما باز تکلیف ہے تو کبھی یا تو ما سائیڈ سرا کار بکنے یا تو روچے سرا کار بکنے، سمجھ کار بکنے، روچے سرا کار بکنے، روچے سرا سائے گے۔ پدا روچ کے۔ پدا روچ کے تی بچا، پدا اشی آئی خراب بیتا، جی ڈائیلاگ آنی پدا خراب بینتی، پدا دوبارہ مارا شروع۔ مطلب مرچی مصیبتی سرا کار بھی۔ مرچی آ مصیبتی سرا کار بھی اور شش دعا بکنے تو کار وشی بھی بھی۔ دل ریش۔ لگا انچی کسانی کسانی فائل چیز سے در کے تے ویڈیو تو کا چی لازم مارا کمنٹ۔ اناں ادا کباڑی والا رش کے چنچی سرا کائیں تی حسن۔ ہاں، اے تو میں بھائی نوکے پاڑا ہے، شما کرا ریڈی ہے، کائیں تے میں کرا چوچن یہ سب۔ چلو ماجد تے کمنٹ سے زیرے۔ ہاں ماجد۔ السلام علیکم گلیں چاروکاں، چون وش جوڑے برابر شما طبیعت وشی۔ مرچیگے جو شوٹ استے جویریہ اونوارے برات، دل ریشی۔ مطلب دل ریشی برات۔ مطلب باز مردماں بیزار کناں مرچی ما۔ بازیں نہ مردماں وامدار گوشتا۔ مرچی ما شنی جینے آرام کناں، شنا انچو بیزار کناں، انچو یاد کناں۔ اناں تو گوشگئے تو انیشی سائگ بیت تو ادا بھی تو بچار۔ شوٹ تو چو کنے مرچی؟ اے بھی بر استے مرچی روڈ سائگ بیگی استاد سچی چیز منی سرا داتا چیئے میڈم پاد صحیح نیا۔ میڈم وہ چوشی۔ نہ، چوشی بھی نہ ہوں، اللہ معاف بکن۔ بلے ماشاءاللہ، بنی چو سائگ بیت مادد دیم چو صاف ظاہر ہے نا۔ اچھا، تو مرچی ڈائریکشن دے گئے نہیں ادھر۔ اے چے محسوس بیگے؟ مرچی ترا مزنیں ذمہ داری استاد داتا۔ مرچی منا خوشی بھی محسوس بیگے اور دکھ ہوا محسوس بیگے، منا باز خوشی محسوس بیگے۔ مرچی استاد ایک ذمہ داری پہلا بھی منا داتگی بیتگی، بلے ما اگنور کو تو نا۔ ہنی بلے اگنور کت نہ کنا چیا، میڈم طبیعت صحیح نہیں، میڈم پاس صحیح نہیں۔ اور من ننی چشاں چا چی بکنا۔ اللہ خیر کا چارے مرچی، دیما مرچی چی۔ چارے میڈم باز نہ تشی میڈم۔ آو، آو، میں نے خبر پڑی مرچی، مرچی خبر پڑی۔ تو بدے بیچار۔ ہاں۔ چلو، ما ضمیر کمنٹ سی زیرے۔ چو ریٹیک۔ ہاں ضمیر۔ عاشق کورے۔ ایشی سین ما شمار پہلا گوشا عاشق کورے سینی۔ ای ڈیٹا رہو گئی۔ بارے تی میسج بدے۔ السلام علیکم گل چاروکا، چون تو وش برابر تا، امید کنیں شما وش تو سلامت بیتا۔ اچھا، میں مرچی کے ایپیسوڈ جویریہ اونوارے برات۔ دل ریشی برات اللہ۔ دل ریشی برات۔ اچھا، دل ریشی برات ہمیشی کہ اینی مرچی مارا بالکل دل ریش کن۔ ما وتی رایا روگا بائی منا گری چی گاڑی چچکا گتا، کجا چی گتا، منا ایڈریس بدے۔ اینڈا ما بیزار با ڈوکے چست کناں چے سرائے جنانی با۔ وے چو سرائے مزہ چے سر ترکی کم چم۔ دل ریش کا مردم گڑا سائڈ سی بات ڈوکے اقدار ایشی۔ ما نگاہ تی مارا شکر وجی نگاہ تی۔ پتہ ناز اسپتال جمع کنے۔ بس صحیح۔ منی والا چا اسپتال نے جم بننت۔ ناز اسپتال ایشا ما جمع کنے۔ صحیح۔ دیکھے نا پوکٹ ہے تو کا ویشی علاج بھی۔ پیسہ ہوا میں بچہ۔ چلو گلے چاروکا، ما تی سینا نا اسٹارٹ کنے اور شمار کسان کسان شوٹ پیش دارنن۔ تو تر ٹائم پدا می تو ابر ابر پونس۔ اڑے ترا بھی گوشو پیدا کا، پیدا کا، یکی دے پیسرا دل ریشی استاد، منی دل ریش کنگ گئی۔ کجا روے، ترا چی کنگی؟ یار گاڑی اسٹارٹ نہ ہوئے گئے۔ ڈیٹ خراب ہے۔ یکی آئیے فون بار بار کائے گئے۔ پدا فون کے، پدا ما چپو پہ، پدا ما گاڑی اچھا رہا۔ پدا دوبارہ دومی رندا بھی منی فون کے مجھ بنا خبر۔ آؤ تو شما اپنے فون کر، فون کر تو چپ، تو چپ کہاں ادھر طرف بھی۔ ایشی دما گاڑی اش ترنا پتا میں۔ فون بھی منی ہمدا کہتے ہمیں چشنے تو کا۔ گاڑی بابا ادا اوشتی، ادا اوشتی۔ منی اور گاڑی تو کچھ منا سر گاڑی لگت نہ نہ دنتی گاڑی ادا اوشتی۔ بھروسہ نہیں گاڑی گران کو۔ ہاں، ما اجے تو چی کرگا تے نشتگے؟ بانگ بیگے انتظار ہے، کم بانگے رخصت دے۔ ہاں۔ جویریہ ناز بلوچ انٹرٹینمنٹ۔ اچھا، گلے چاروکاں، ہمشی بکم بانگ بیگئی تا، کم کی ما ریسٹ ہوتی، مگر بانگ ختم بھی گڑا نا۔ بانگ ختم نہ، بانگ رخصت۔ رخصت بھی آ، سوری، بانگ کدی بھی ختم نہ بھی، بانگ تو بھی۔ ہمیشی نی سینا نا زیران کنے اور میں یک براتے استی، تلا نام انتی، تلا نام ہے نا؟ تلا نام انتی، بلے چما چی کمو میم کت نکا، لیکن محسوس کاں، محسوس کاں کہ کجائیں، کجائیں، ماشاءاللہ، وتی لوگے رایا چیزانا سجینا زان۔ اے بھی چا اللہ یک قدرت، یک نعمتے۔ تو وتی بندے اگر مطلب چما چی اگر چی گوشنتی حافظ، ما تو حافظ گوشی کہ کور گوشی، گوشگ بھی نہ لوٹی۔ آمینہ۔ آمینہ۔ نابینا۔ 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 ما تو حافظ گوشتا ایتا۔ نابینا، نابینا۔ ماما۔ نابینا۔ آو، نابینا۔ آو۔ صحیح۔ آو، گوشت کا نا۔ تو بچار پدا بھی لیکن آئیے تو کا امیچو چوشی نستے، وتی لوگ تک بھی رہو، وتی آیگ بھی جاؤ، ہر چیزا ماشاءاللہ وتی کت کنتی۔ سجے مردمانا مطلب محسوس ہے سرا بجا کاری، مطلب محسوس کہاں ہے کہ چاری یا برا سمجھی نا، اے محسوس کنتے۔ بچا آئے نشتہ مارا مثلاً نشتہ ما شمارا پیش دارنی اور ما یک سینے توکا ہوری بھی، ما ہوری بھی کنگئی نی۔ صحیح، باقی مارا باز خوشی ہے کہ ما ملتگی۔ اور آئیے گا نظر نا، یہ خوشی ہے، خوشی نہیں کرا، اور ہے، بلے مارا خوشی ہے۔ اچھا، تالا نامی تے، پالا نامی تے، کئی تیرا؟ تالا، تو بنی کو بچار۔ جان منی، ہاں، تو شوٹ میں ایک فلم توکا اور ترا مزہ پیدا کہ نا؟ مزہ پیدا کہ، باز مزہ پیدا کہ۔ مزہ پیدا کہ نا؟ بکری ڈائیلاگ چی ہے یاد؟ ڈائیلاگ منا یاد ہے ہوتی ہو۔ بر بجنے۔ بجنے شاماتی نہیں میں بلا دیما۔ وہ 10 روپے ہمیں کم ملی نا۔ 10 روپے وہ حقیقت، 10 روپے چار ملی۔ اور بس ہمیں گوشگ لوٹے گلے چاروکاں جو میں براتے، باقی بس دعا بکنے تا اللہ استا، یہ بھی اللہ یک شر داتگی چیزے، صحیح۔ اور ما اشی توکا نہ ہی ما کسی مذاق بوڑائینی، نہ ہی ما کسی مطلب سرا بکندی، یہ چیز شر نہیں۔ اور باقی ہما کساں بھی ما گوشگ لوٹاں کہ مطلب یہ مذاق اس کا شما کنتا مردم سرا یہ چیز شر چیزی نہیں۔ جب اللہ پاک بنائینتا چیز نا، آئی سرا مذاق موڑائینتا۔ کسی سرا فیض سرا اگر چیزی بھی آئی دیما بچارے، ارے چونی کندے تے انا۔ یہ چیز مکن اتاں۔ یہ چیز برائی شما اگر ہما انسان کنے، آ انسان شما نہ کنگے تا برائی شما گڑا اللہ پاک کنگے۔ چیا کہ آ انسان اللہ پاک ای بنائینتا وتی دستانی گما۔ باقی امید ہے کہ شما مئے ہبرا سرپد بیتا سمجھتا۔ باقی دعا کنے مئے براتے واسطہ۔ باقی اللہ پاک اشیا صبر بدنتی، اللہ پاک اشیا خوش بکا، اللہ پاک اشیا کامیابی اشیا بدنتی، اللہ پاک اشیا نصیب شر بکنتی۔ باقی ما دعا کت کنی اور دست دیگه ہچ کت نبی، دعا چی مزنی چیز دیگه ہچ بھی نیستی۔ صحیح شگے نا بھائی؟ بالکل، بالکل۔ بس اللہ پاک ترا خوش بکنتی، لوگ والانی گما، اللہ پاک ترا سلامت بکنتی۔ آمین۔ باقی ما کائیں انشاءاللہ۔ باقی تو آ، حقیقت ہے تو۔ حسن آپ کار گئی۔ پورا عزت ہے۔ خوشی راوتی۔ باقی تو چیز ہے باقی؟ انشاءاللہ منی تو ارادہ ہمیشہ اشی اگر سیر بیت نا، انشاءاللہ پروگرام منی تو۔ پکا۔ ماجد گوشگئی مطلب فلانا تلا سیر بیتی پروگرام ماجد طرف پاچی۔ صحیح، بٹے دو دیگ منی طرف پاچی۔ بٹے چماٹا۔ بٹے دیگ منی نہیں چے بی بیا؟ بٹے ککڑ۔ بٹے ککڑ۔ کیمرہ منی نیمگا بکا۔ اسنا، اسنا نا، اسنا منی کستر براتا، لوگا کارے بکو نا، گلاس ادا 14 نہ کم ٹی سے دو بوتل بڈا ہوئی تا۔ اے ابر صحیح ہے بھائی، ثبوت میں کرا ہستے، شما چار کو تے کنے تی آؤ۔ منی کرا سب، ما چے براتو، ما چے براتو، منی کرا ثبوت یا ایسا بگو دا شیا دا تستگا ادا ایرے کا ایرے نکا، شما چے دو بوتل بڈا بوتا میڈم۔ باقی ہمارا چورا ہوگا بچا۔ استانے بھی چسکنے کو، استانے بھی چس نکا۔ یہ چورا ہوگا بچا، چورا ہوگا بچا۔ اوکے۔ نہ، نہ بابا، بھائی نہیں، میں روکوں، گاڑی بھائی نہیں۔ گاڑی خراب ہے یار، اچانک بند بیت۔ سائلنٹ ریکارڈنگ کیوں؟ کئی گنا جنگا تو؟ ارے بابا، ما جنگا نہ ہوتی، چورنے گنا ما بروں۔ چورنے گنا بروں، چے بیتا؟ گاڑی صحیح نہیں، گاڑی بنے لگوں۔ وہ ہم گاڑی ہے۔ یونک اسٹار ہے بھائی جان۔ یونک اسٹار ہے؟ یہ چون اسٹار ہے؟ چکا اسٹار ہے؟ یک اسٹار انت، یک اسٹار ہے۔ چہ چکا گیراں؟ چار گیراں۔ چار گیراں۔ گیرانی نام چی ہے؟ ارے بابا۔ جے کنے؟ کسا گئی کنے یہ؟ بس آئی اندر چی گوڑا ترا گیرا۔ کونا چو ڈارا گوشا تے کسا کسا گئی کنے؟ بس آو انچو شیکا۔ سائلنٹ ریکارڈنگ۔ نہ دلریش تو چون زانتے یار؟ ارے صحیح کچھ ڈائلاگ نہیں نا۔ ہر کس سین ہما، آئی سین ہما ملنے۔ اور تو زیادہ پاد کھائے۔ زیادہ نند پاد میں۔ چاروکا اے جویریہ ناز جو تستا ادا کمو نشتا آرام کنگے، پاد بھی بزگے نہ بینتی، پاد دردینتی بزگے۔ اے ڈیوائس ہاں، اے کیمرہ، اے ماما پسیل نشتا، ماما پسیل نشتا، شو دے۔ ماجد چنگاری۔ ماجد چنگاری دی پاد ششتا سیاہیں۔ سیاہیں پاد، سیاہ پاد۔ اے میڈم جویریہ چمپل، اے ابا چمپل، اے منی چمپل۔ آ شتیں تو جی اجازت زو، پا آ شتیں۔ خبر نہ کنا۔ بلے نی من گوش کت بھی نہ کناں، نی من یک خبرے بکناں، ہما زانا۔ گڑا اے تو فون بند کن، نمبر کلوز اتکا طرف زیرا نا۔ گڑا بلے چنے بارے دلریشے، ہونوار نہ ور، دلریش نہ ورگے۔ ہونوار نہیں نا، دلریشے۔ ارے بھائی جان، چھتری برز کنا تا۔ Hello, mic check. تو ٹیمپو ما ترا دیاں، تو خالی غلط منا جواب دے۔ اے موبائل چوئیتا، چوئیتا۔ اوکے۔ چوئیتا نا کیمرہ۔ تو نندو، آپ عادت شو۔ آ شو نا ما دا چی گرا گونی۔ تو کلی پادا کئی ہے، تلے۔ یار، منی فون گونا چی واسطہ یار۔ صبر۔ اوف۔ کلام بجے رشکا والے، من شمارا کو کہ من توکا بر، ترا زنا چی بی؟ گوشی انہ باجی، تو پیسہ چہ پیسہ کم داتگا۔ اڑے شوم ترا پیسہ ما پورا ہی داتا، کم کو توکا بر ترا چی بی زانا؟ تا دھرتی گری مرگی گوشی انہ باجی من ٹیر رشکے خراب بنتی، مین بنتی، تی سیٹ ٹیر ماشا پنچر بی باتا۔ شمارا چو وڑی مش۔ اچھا گلے چاروکا، میں ما فلم اوکے بیت، مرچی ما جلدی کاری رہوگی۔ تو ہاں، شی انی، ہاں؟ کجام ویڈیو رائی دیا؟ موبائل ترا ویڈیو شو رائی بتاتا۔ فی الحال ہم لوگ جا رہے ہیں آرٹ کارنر میں، تھوڑا جلدی میں، اسی لیے۔ ماما چے گوشے، باقی ویڈیو اوکے بنے؟ پکا ضمیر؟ اوکے۔ باندا شوٹ استی آؤ۔ مرچی جلدی تو کہ ہمشکا مائکن شوٹ مائکن نظرتگی۔ باقی شما انچو مارا سپورٹ کنے تا، دل بڈی بھی دیتا، لائک، شیئر، سبسکرائب لازم بکنے تا۔ درو چینل نا میں AWL Balochi, استاد واحد چینل نے، ناز انٹرٹینمنٹ مئے چینل نے، اور جویریہ ناز پروڈکشن، یہ بھی مئے چینل نے۔ لائک، شیئر، سبسکرائب لازم بکنے تا۔ اللہ بیار تا۔